السلام عليكم، مرحبا بكم في قناة فاتي فودي. معكم اليوم بوصفة جديدة إن شاء الله يا ربي تلقاكم بأحسن حال. وكما تنقول دائما أول حاجة الدعوات ديالنا مع الناس اللي مرض الله يشافيهم ويعافيهم، والناس اللي بصحيحتهم الله يخلي لهم صحيحتهم. وتاني حاجة تنقول لكم شكرا بزاف بزاف على التشجيعات ديالكم، تتشجعني وتتخليني دائما نبدع ونحط لكم زعما وصفات اللي هي سهلة، وصفات صحية. دونك نتمنى هذا الفيديو هذا اللي جبت لكم فيه جوج ديال الوصفات ساهلين وبنينين بزاف بزاف. نقدر نحتاجهم هاد الوصفات هادو في الغداء ولا في العشاء ولا في الخريجات ديال دابا ديال البيكنيك ديال في الصيف. دونك شكرا لكم بزاف، ولا ما تبخلوش عليا باللايك وبالاشتراكات الا كنتو جداد. دونك بقاو معايا، غادي نشرح لكم طريقه سهله كيفاش نوجدوا هاد الوصفات هادي. والعناصر حتى هي زعما العناصر ماشي كثيره بزاف. وسيغ سا تنقول لكم الى الحلقه القادمه بمشيئه الله سبحانه وتعالى. وبصحه وراحه. دونك الغراتان ديالنا غنحتاجو نسلقو بعدا بطاطا. دونك pour notre gratin de pommes de terre et viande hachée, on a besoin de cuire les patates. Donc premièrement on va mettre de l'eau, presque 2 litres d'eau. عندي هنا 1 كيلو دو بطاطا، عندي كيلو تقريبا ديال البطاطا قشرتها وقشرتها ديجا وغسلتها مزيان. 1 كيلو دو باتات que j'ai déjà épluché. Puis là on va laisser cuire. Donc البطاطا ديالنا هي تسلقات. Les patates on les a cuit. Donc on va juste les écraser. Les patates ديالنا تسلقات. Donc les purée de pommes de terre, on va ajouter comme du parmesan. Donc غنزيدو لها الفرماج parmesan، ما زدت لها حتى حاجه. On va juste tout mélanger. دونك الكفته ديالنا غنحتاجو البصله كبيره، غادي نحكوها. انا من الافضل تنحكها. نحتاجو الكزبور. انا جي ميلانجي لو بيرسيل و لو كورياندر فري. دونك هنا خلطت الكزبور والمعدنوس. بالنسبه للشموله ديال الكفته عندي هنا تقريبا 400 غرام ديال الكفته، 400 غرام دو فياند هاشي، ان اونيون فينمون هاشي، بصله مشلضه مطحونه مزيان، تقريبا 4 المعالق كبار ديال القزبور المعدنوس فينمون كوبي. دونك مقطعناه مشلمل. معلقه صغيره معلقه كبيره ديال السكنجبر، une grande cuillère de gingembre، معلقه كبيره ديال كركمه، une grande cuillère de curcuma، une grande cuillère de cumin، معلقه كبيره ديال الكمون، والملحه على حسب الذوق، لو سال. نخلطها بيدي حسن. دونك on va mélanger le tout، نخلطو كلشي هادشي مزيان. صافي. Donc on va prendre des boules de pommes de terre.
On va mettre un peu de viande hachée avec un cube de... Et on va fermer. On va essayer de faire une boule. Donc, on va essayer de faire une boule comme ça. Et voilà. Donc, on va les mettre dans un plat. Ici. On va huiler un plat qui va au four. Donc, نديرو شوية الزيت ولا الزبدة. On va ajouter de la sauce tomate. نزيدو la sauce ديال المطيشة. نديروها غير شوية في الجناب هكا. نديرو هكا. غندخلوها الفران 180 درجة على ما تحمر لينا. دونك تقريبا واحد نص ساعة. دونك on va le mettre dans le four 180 degrés à peu près 30 minutes. Donc pour les boules de viande hachée, on va huiler un plat qui va au four. Et on va disposer des oignons, des rondelles d'oignons. Donc حنا درنا البصلة ديالنا مدورة باش ما تلصقش الكفتة في التحت. دونك هنا ناخدو الكفتة ديالنا نديرو فيها فرماج. نحاولو نديرو une boule. On va mettre des boules comme ça et on les dispose كنديرو مطيشة طوماط سيريز. Et voilà nos boulettes. Donc ils sont cuits. On va juste ajouter un peu de fromage. Donc نقدروا نديرو عليهم الفرماج اللي بغينا، اي فرماج. On va les retourner au four comme juste 5 minutes pour que le fromage fond. Donc نرجعو من الفران للفرن غير باش يذوب لنا الفرماج. Si à la viande hachée, les fromages sont cuits. On va mettre juste un peu de fromage. Donc هما ديك البطاطا المعمرة اللي عمرناها بالكفتة طابت. دونك غادي نديرو لهم شوية الفرماج من الفوق ونرجعهم للفران تقريبا واحد 5 دقائق جوست بور كو
لو فرomage باش الفرomage يذوب. اي سي بون. دونك بطاطا معمرة ها هي وجدات، ريحتها زوينه. Les patates farcies aux viandes hachées sont prêtes. De même pour et les boulettes farcies de fromage sont prêtes aussi. On va voir comment c'est à l'intérieur. دونك الطيطات ديالنا هما هادو واجدين. عامرين مزيان وطايبين مزيان. نشوفوا هادو دابا عاوتاني ديال الكفته. وبصحة وراحة.